ڈنک ویل ءِ ہلاف ءَ کیچ ءِ دمگ مند ءَ روانکے کشگ بوتگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ تربت ءَ سول سوسائٹی نیمگ ءَ پریس کانفرنس کنگ ءُ ویل ایر جنگ بوتگ۔ دلگوش کنیں چہ کیچ ءَ سرپراز شاہ ءِ رپورٹ ءَ۔ ضلع کیچ ءِ دمگ مند ءَ ڈنک ویل ءِ ہلاف ءَ سوشل ایکشن کمیٹی ءُ مند سول سوسائٹی ءِ بندوبوج ءَ مرچی یک روانکے کشگ بوت۔ روانک ءِ تہا ڈنک ویل ایر جنگ بوت ءُ سلاہ بندیں دز ءُ ڈنگانی ہلاف ءَ اوگام جنگ بوت۔ روانک بلو بازار ءَ چہ در اتک ءُ سورو بازار ءِ دمگاں ترتگ ءُ پدا مچی برجم دارگ ءُ زہرشانی درشان کنگ بوت۔ گڈسرا زہرشانی ءَ چہ سیاسی ءُ چاگردی راہشوناں گشتانک دیان ءَ گوشت کہ برمش ءِ ٹپی کنوک ءُ شہید ملک ناز ءِ کشندہاں پاہو دیگ بہ بیت ءُ سلاہ بندیں ڈیتھ اسکواڈ ءِ کارندہاں چہ سلاہ پچ گرگ بہ بنت۔ انصاف دئیگ لوٹیت۔ بلوچ قوم ءَ، مئے براتاں، مئے ماتاں، مئے گہاراں، اگر ایشاں عبرت ناکیں نشان بہ بنائینی، چوک سرا پھانسی بدا، گڑا کسی گوں نوا کہ دگہ یکے لوگا دور نہ کن، دگہ یکے چادر چادی وریا دور نہ کن، دگہ کسی آئی غیرت سرا دور نہ کن۔ ڈنک ویل ءِ ہلاپ ءَ مکران سول سوسائٹی ءِ کنوینر رؤف شہزاد بلوچ، ایگزیکٹیو کمیٹی ءِ باسک یار محمد ساکم ءُ امل امین ءَ پریس کانفرنس ءَ چہ تران کت ءُ ویل ایر جت۔ ملزمانی دزگیری ءِ حوالہ ءَ ایس ایس پی نجیب اللہ پندرانی ءِ ہوری ءَ پولیس ءِ کارکرد ساڑات۔ آئی ءَ دیمتر ءَ گوشت۔ معزز صحافی حضرات، جیسا کہ آپ بخوبی جانتے ہیں کہ گزشتہ کئی عرصے سے اسی طرح کے ناخوشگوار واقعات یکے دیگرے رونما ہوتے رہے ہیں، جن کی سدباب کے لیے تاحال کوئی جامع منصوبہ بندی اور کارروائی نہیں کی گئی، جس کے نتیجے میں چوری، رہزنوں اور ڈاکوؤں کو جرائم کرنے کا حوصلہ ملتا رہا۔ گڈسرا لوٹ کنگ بوت کہ ٹپی برمش ءِ مات ءِ کشندہ سخت سزا دیگ بہ بنت ءُ تیوگیں بلوچستان ڈیتھ اسکواڈ ءَ چہ صاف کنگ بہ بیت۔ سرفراز شاہ، وش نیوز، مند۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔